جی، ہݨ ݙسو۔ اوندا چھوہر ای۔ ہاں لجپال، ہݨ ݙسو بھئی تساں کیا آکھیا بھئی میرا ٻال حافظ قرآن تھی ونڄے تے پروں کیا آکھیا پرلے بندے؟ او جی، اساں کنوارے ہاسے، 32 پل تے سکھدے ہاسے۔ جی ہاں۔ تے اساں دل اچ سوچ گھدے جݙاں ساݙی شادی تھیسی نا۔ جی ہاں۔ تے اساں اے آکھیا ہئی کہ حافظ بݨیسوں چھوہر کوں۔ جی ہاں۔ ول کئی عرصہ یعنی کہ 5، 6 مہینے شاہ صاحب کول چھوڑیا، ول۔ کیڑھے شاہ صاحب کول؟ وݙے شاہ صاحب کول۔ یعنی کہ سید فیض عباس قمر بخاری ٹھٹھے والے۔ ہاں جی، ول او قاری آصف نے آکھا کہ تیݙا ٻال حافظ نہیں بݨ سڳدا۔ تے شاہ صاحب نے آکھا تیݙا ٻال حافظ نہیں بݨ سڳدا۔ یعنی کہ شاہ صاحب آکھے بھئی تیرا ٻال حافظ قرآن نہیں تھی سڳدا۔ سارے قاری اعظم کول ݙٹھے ہن، چھوہر ساری ݙوہار لکے رہندے ہن۔ کوئی شک نہیں۔ ہاں، لکے رہندے ہن، نال لڳے رہندے ہن۔ اساں تے ایہو دل سوچ گھدا ہے کہ حافظ، اے انہاں نے کھرا ہی جواب ݙتا۔ یعنی کہ شاہ صاحب نے تہاݙا دل تروڑ ݙتے کہ بھئی تہاݙا ٻال حافظ قرآن نہیں تھی سڳدا۔ ہاں جی۔ اچھا، ول ہݨ تساں ہیں ٹائم ٻال کوں کتھے پاتا ہویا ہے؟ او تے ہݨ سکول وچ پڑھدا پیا۔ یعنی کہ تساں قرآن پاک پڑھݨ واسطے شاہ صاحب کول ٻال گھن ڳئے ہو کہ میرے ٻال کوں حافظ قرآن کرو۔ ہاں۔ شاہ صاحب آکھے بھئی تہاݙا ٻال حافظ قرآن نہیں تھی سڳدا۔ ہاں۔ تساں ہیں ڳالھوں مایوس تھی کے ولدا ٻال کوں سکول وچ بھیج چھوڑے۔ سکول۔ تہاݙا ناں کیا ہے؟ ہاں۔ تہاݙا ناں کیا ہے؟ ناصر۔ ناصر صاحب، تساں ٹھٹھہ صادق آباد رہندے ہو؟ ہاں جی۔ ٹھیک ہے، میرا نام محمد سلیم یادش، میں چک 132 اچ رہنا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ اے دوست سارے گواہ کھڑن تے سݨدے کھڑن، ایں والد نے اپݨے بیان ݙتے نے۔ اے بھائی گواہ کھڑے تھیا۔ تہاݙے سامݨے آہدے کھڑن نا بھئی اساں شاہ صاحب کول ٻال کوں بھیجے، شاہ صاحب آکھے ٻال حافظ نہیں تھی سڳدا۔ بالکل۔ اچھا، اوں ویلے عمر کتنی ہئی ٻال دی؟ بھائی، پنجویں پڑھدے ہن۔ پنجویں پڑھدا ہئی؟ پنجویں چھڑوا کے۔ پنجویں چھڑوا کے تساں مدرسے اچ بھیجیا۔ ہاں۔ تے اڳوں انہاں ول نہ پڑھایا۔ ہاں۔ اوں ویلے ٻال دی عمر کتنی ہئی؟ ٻال دی ہوسی تقریباً یعنی کہ 7، 8 سال تاں ہوسی۔ اتنا کہ چھوہر کھڑا ہے۔ اے ایں ٻال جتنا ہئی۔ ہاں۔ ٹھیک ہے۔ بڑی مہربانی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔